الرحمن الرحیم۔ سعادت الدارین کتاب دے اندر لکھے نے حدیث، حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائی، روز قیامت تساں وچوں ہر مقام اور ہر جگہ میݙے زیادہ قریب او ہوسی جئیں تساں وچوں میݙے تے درود پاک دی کثرت کیتی۔ سبحان اللہ۔ تساں وچوں جیڑھا جمعے دے ݙینہہ اور جمعے دی رات میݙے درود پاک پڑھسی، اللہ تعالیٰ اوندیاں 100 حاجتاں پوریاں فرمیسی۔ بے شک۔ 70 حاجتاں آخرت دی، 30 دنیا دی۔ ول اللہ تعالیٰ ہک فرشتہ مقرر کریندے جو ایں درود پاک گھن تے میݙے دربار اچ حاضر تھی۔ سبحان اللہ۔ جیویں تہاݙے کولوں ہدیہ آندن، او فرشتہ عرض کریندے، حضور، اے درود پاک دا ہدیہ فلانے امتی جو فلانے دا بیٹا فلانے قبیلے دا ہے، اوں شخص نے اے درود ہدیہ تہاݙو بھیڄے۔ تو میں ایں درود پاک کوں نور دے سفید صحیفے محفوظ کر گھدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابو صالح صوفی رحمۃ اللہ علیہ فرمیندے، بعض محدثین کوں وصال دے بعد خواب وچ ݙٹھا ڳیا۔ پچھا ڳیا، حضرت کیا حال ہے حدیثیں لکھݨ والے؟ انہاں فرمایا، اللہ تعالیٰ دا فضل تے میݙی بخشش تھئی۔ سبحان اللہ۔ پچھݨ والے پچھے، کیڑھے سبب کولوں؟ فرمایا، میں اپݨی کتاب وچ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم تے جتھاں آپ دا اسم مبارک آندا ہا، درود لکھدا ہم۔ ایواں درود پاک دی برکت کولوں میݙی بخشش تھی ڳئی۔ عبداللہ بن محمد مروزی رحمۃ اللہ علیہ فرماندے، میں اور میݙے والد ماجد رات کوں آپس وچ حدیث پاک دا تکرار کریندے ہاسے۔ جیڑھی جگہ ٻہہ تے تکرار کریندے ہاسے، نور دا ہک ستون ݙٹھا ڳئے جو آسمان دی بلندیاں تک ویندا ہا۔ پچھا ڳئے، کینجھا نور ہے؟ جواب ملے، حدیث پاک دے تذکرے دے دوران جے تساں درود پاک پڑھدے ہاوے، اے اوندا نور ہے۔ حضرت ابوالعباس خیاط رحمۃ اللہ علیہ گوشہ نشین ہن، مجلس اچ آندے ویندے نہ ہن۔ ہک ݙینہہ علامہ محمد بن رشیق دی مجلس اچ آئن۔ شیخ ابوالعباس رحمۃ اللہ فرمائے، تساں پڑھو، اپݨا کم کرو۔ میں تے ایں واسطے حاضر تھیاں، میں خواب اچ سید دو عالم صلی اللہ علیہ وسلم دے دیدار تے مشرف تھیاں۔ سبحان اللہ۔ میکوں آقا دو جہان صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، ابن رشیق دی مجلس ڳیا کر، او میݙے تے درود پاک ٻہوں پڑھدے۔ دعا کرو اللہ کریم تہاکوں ساکوں وی آمین۔ زیادہ کولوں زیادہ درود پاک پڑھݨ دی توفیق عطا فرمائے۔ آمین۔ یا اللہ آمین۔ اللہم آمین ثم آمین۔ یا اللہ آمین۔ یا اللہ آمین۔ لا الہ الا اللہ۔